أبي كتم مقالة بمتحوار منجست فيدرال كمون جزاوي من محدار تجراي حدا هجراو مدرخ تخايد لهم. أتي هجراو مدرخ نمبر 33 جزء يخبر عبزلو مع تجودات أكل مسرت بمقبار أبي تجراي نمخبار نمبساريم. أتي محبراوي كتباون بوليتيكاون تصادفون تتكاملت تجودات أكل نمعبير مام بتخرج كم سرح بريزيدنت جزاوي من محدار جنرال تادس ورد جريس لهم. ببرك هاجر نمبر 33 جزء أبي كتم مقالة يخبر عبزلو معالتي جودات أكل ترخيبهم ملأخت زحلفة أتي بريزيدنت جودات أكل زي ساتف المعات كعوت سلازيخل كل مرياو تساتفون تتكاملتن جودات أكل نمعباي كل حبرسب ذكالو حاجز كجبريز أو اعترابهم معالتي جودات أكل مثلا دحنتن جودات أكل نكحلهم ببيع عمتوز خبر مخان بمحبار محبراوي كتباون بوليتيكاون تساتفون تتكاملتن جودات أكل نمرقات كسرح يقبايلهم بمفلات يخون بزي فلات قبل على جودات أكل زبنصح سعودن مقرالن كل مرياو تساتفون تتكاملتهم نمعباي منجستاو تكالات متشو كنتها كفتر كسرح كم زقبا قليس ألم كوينات عبد العدو قدات أكال زوبسو حاسع زلعال إزبال أتي جنرال استجمر هواهو سلام كتسال مقبار قزعتاوي وسن تقراي كرقاقزن تمزابلت وغناتنا بمربوتهم كمولسون زقبر صعريم كل دلاي سلام كدقفو يقبا إلم بريزيدنت جنرال تهدسهم نقدات أكال استفلي عاقر قلت زهب زمناو بيت عيوم نكنت دمام سرت امنو كرنعون أمبير يوم اتتكال هنسوتو انتزازم استفل على عينة مقدات زلوم وغنات عاقر قلت كرخبو زحق زيوم عبتي سنسرعات مينستري سرحتنيان محبراو قدين فيدرال دكتور أرغوغي تسفاين مكتل بريزيدنت جيجاو محدار عماني العاصفان كالوت أمرر حق جيجاو محدار منجس فيدرال ترخيبهم يوم قدات أكال تسادف محبرسب محبراو اللوت بزب المري حسابهم ببركي إثيوبيا عبد تجراي مقالة النات خبروا علوم بزرزر زحزنايو تنتان دمام بوغن إثيوبيا نسودان تجراي إيرتران كلكم تفريح زلو حيلي كوينات المخفاتي دالو كم زلوم حدا تنتان مركتلهم ازي نعسمرا بغندو زشاقل معبال دمام بريزيدنت إيرترا إسياس أفورقي مسم مصامدم كمكر نخجيش كمستجدد اتي تنتان حبيرلهم عب مراغاو سودان زركبو بعصرتات أشحاد زغوصرو سدتنيات تجراي عبيد دول مخان دمام كابتي تنتان مردات خاللهم عب زحلفو معلتات بريزيدنت إسياس أفورقي عب السودان ادت أكايدم مس بومبر بايتو العلاوي سججر سودان عزاز سراويتن جنرال عبد الفتاح البرهان زركبهم سفلالي سب سلطانات السودان تزراري بيوم اتي ازدخايد ركبات ابطانت هاجر بقندو اب كبيت سباوي بوليتيكاون صتاون قلاو اطحيل زركب كوينات تحت مسرت زغبر خوينم اب زرزرات ግን ሰፋحتي تنتانه يوهبللهم لذي ملكتو تنتاني ጉዳያት ምብራቅ አፍሪካን ማእከላይ ምብራቅን ዝኾነም አብዱራህማን አቡ ሃሽም ናይ ቢቢሲ አብዛሃቦ ተንታነም አብዝዋን እቲ ኣብ ምዕራብ ኢትዮጵያ ዝተኸፈተ በኢማራት ዝምወል ወታደራዊ ማዓስከር ተዓሊምን ሓይልታት አርኤስኤፍን አተሓሳቢ ይኾኑ ስለዘሎም ካብ ቀንዲ አጀንዳ ዘተእቶም ክልተ መራሕቲ ከውን ከም ዝኽእል ተንቲኖም ፕሬዝዳንት ኢሳያስ ቀዳም ድሕሪ ቀትሪ ናብ ፖርት ሱዳን ድሕሪ ምጉዓዙም ምስ አቦ ወንበር ባይቶ ላዕላዊ ሽግግር ሱዳን ጀነራል ዓብድልፈታህ አልቡርሃን ቀድማ ሚኒስትር ሱዳን ካሚል ኢድሪስ ምስ መሓዳሪ ዞባ ዳርፉር ሚኒ አርኮ ሚናዊ ከሙን አቦ ወንበር በዓል መዚ ዳርፉርን ሓላፊ ምንቅስቃስ ሓድነት ፍትሕን ሱዳን ዶክተር አልቲጃኒ አልሲሲ ተራኺቦም ኣብ ህልው ኩነታትን መፍትሒታቶምን ከም ዝመኸረ እዩ ክግለጽ ቀንዮም አባ ሃሽም ኣብ ትንታኖም እቲ ዕላው መግለጺታት ብሓፈሹ ክልቲኣዊ ዝምድናታት ምሕያል ምዃኑ ጠቒሶም እቲ ቀንዲ ጉዳይ ክኸውን ዝኽእል ግን ምስ ምውዳቕ ኣልፈሽር ኣብ ትሕቲ ሓይልታት አርኤስኤፍ ተኣሳሲሮም ዝማዕበለ ፀጥታዊ ኩነታት ክኸውን ከም ዝኽእል እዩ ዘረድም ኣብዚ እዋን ዳዕመ ሰሪዕ ንዞባ ዳርፉር ብምልእታት ተቆጻጺርዋ ኣሎ ብምባል ካብ ሓሊፉ ንመዳውቲ ዞባታት ዳርፉር እውን ከስግአን ከም ዝጀመረ እዩ እቲ ተንታኒ ዝገለጽ በዚ ተኣሳሲሩ ኣብ ፀጥታዊ ኩነታት ሱዳን ይኹን እቲ ዞባ ብሓፈሻ ከቢድ ስጋት ፈጢሩ ዘሎም ኣብ ምዕራብ ኢትዮጵያ መዳውቲ ምብራቕ ሱዳን ንሱዳናውያን ይኹን ብገንዘብ ተዓሲቦም ዝመጹም መሰልጠን ማእኸል ዳዕመ ሰሪዕ ፈጢርዎ ዘሎ ስክፍታ ከም ዘሎ ምዃኑ ይገልጽ كم حبريتا اتي تنتانم اتم ابز معسكر سلطنو زلو عصبات وتحضرات كم معراب ايثيوبيا نقيلهم نخارتم مدقعات كغبرو مدلوات كم زلو ايو زنقار نتا كتما نمدقع بقدامنت نتي ابدو ايثيوبيا زركب عروس سايرس زبال حدا ممنچوي الكتريك نخارتم كتقوم اون تخلو عابي مخانو يزغلط تنتانم اتي تنتانم نزوبا دارفور مقوصار نتي على برهان زمرح منغستي بزح كصلو ايكلنيم بمبال دما نتي قندي كاب ماخلاتو مهرامن مقوصارن كم قند علامام حيزومو كم زلو يبرهم اتا سفيح دغف نحيلتات ارኤስኤፍ كم تجبر اتفلت امارات تفطراو حبت السودان جماجم قيح بحرن مقوصار كسا مقيار منغستي جنرال علي برهان زخيد تحلنتي كم زلوان بترغاغامي كنغرصن يبل ابز مداي قرمي حجي نتا ماكل منغست سودان كوينام زلا بورت سودان زتغبره ترغاغامي متقعتا درون اتيسدلي وصيت ايمصن بانصارو حيلي ارኤስኤፍ ناب معراب تشمريرو يصنيحم كابزي صبيبن قيار ميزان حيلي زيكون كبابيتا دارفو وصي دمام دعمر سريع كارتوم اتغندي ماخل سراوي سودان زخونه زوبا مراق قوصرن صلوان كلو كغبره صنح عرتات نمعوات زي اب اثيوبيا استخفته معسكر وسان مخانو اب هاشم يملكتم
እዚ ምዕባለታት እዚ ንጸጥታ ኤርትራውን ኣብ ሓደጋ ክእትዎ ስለ ዝኽእል ክልቲኦም መራሕቲም ፕሬዚደንት ኢሳያስን ጀነራል አልቡርሃንን ነዚ ሓደጋ እዚ ብኸመይ ንመክቶ ኣብ ዝብል ቀንዲ ዛዕባ ዘትዮም ክኾኑ ከም ዘይኽእል ገሊጾም እዚ ብወገን ምብራቕ ሱዳን ክኽፈት ዝሕለን ዘሎ ውግም ምናልባት ምስቲ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ወይ ኢትዮጵያን ትግራይን ኩናት እንተተወሊዑም ሰፊሕ ዞባዊ መልክዕ ዘሎ ሓደገኛ ኩናት ክፈጥር ከም ዝኽእልን ነቲ ዘሎ ስጋት ተመልኪቱም ተንታኒ ዓብዱራህማን የዛምዶም ንዕቤት ናይቲ ኣብ ምዕራብ ኢትዮጵያ ዝካየድ ዘሎ ወተሃደራዊ ጥፍታት ሱዳን ኣመልኪቱም እቲ ተንታኒ ብዝተፈላለዩ ምንጭታት ከም ዝንሰምዖም ክሳብ 10,000 ዝኾኑ ሱዳናውያን ተቆፂሮም ዝመፁ ዕሱባት ወተሃደራትን ካብ ምድረ ባዳ ሳህራ ዝመፁም ዓረብ ሸታት ዝብልዎም ናይ ስደት ኣዕራብ ማለት ኮይኖም ኣብ ምድረ ባዳ ኮለል ዝብሉም ውሱን ሃገር ይኹን ዶብ ዘይብሎም ብዙሓት ትምህርቲ ይኹን ናይ ሃይማኖት ኣፍልጦ ዘይብሎም ዝተኣኻኸቡ ምዃኖም ረዲኦም ኣብ ዝሓለፈ እዋን ካብ ኮሎምቢያ ዝመፁ ብኢማራት ዝተዓሰቡ ወተሃደራት ኣብ ጎኒ ሓይልታት ዳዕመ ሰሪዕ ከም ዝሳተፉ ድማ ተረጋጊጹ ነይሩ ይብል ኣብ መዳይ ተዓሊም ኢትዮጵያውያንን ካልኦት ዜጋትን ይሳተፉ ከም ዘለዉ ድማ ተንታኒ ጉዳያት ምብራቕ ኣፍሪቃ ኣቡ ሃሽም ገሊጾሎም ነዚ ንኽልቲአን ሃገራት ሓደጋ ክኸውን ዝኽእል ምዕባለታት ብሓባር ንምምካድ ድማ ኣብዚ መዳይ ብኽልቲኦም ወገናት ክህሉ ዝኽእል ሽርክነት ኣብ ዝምልከት ድማ ምልውዋጥ ስልያዊ ሓበሬታ ኣገዳሲ ምዃኑ ዘቐምጥ ዓብዱራህማን ኤርትራውያን ብዛዕባ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ኣብኡ ዝግበሩ ጥፈታት ዝሓሸ ኣፍልጦን ሓበሬታን ክህልዎም ስለ ዝኽእል ንሱዳናውያን ኣገዳሲ ይብል ካብ ሰጊሩ ነቲ ምብራቕ ሱዳን ንኤርትራ ክመጽእ ዝኽእል ሓደጋ ንምምካድ ኣበይን ብኸመይን ይመጽሎ እቲ ሓደጋም ነየናይ ቀዳምነት ንሃብ ኣብ ዝብል ጉዳያት ሓቢሮም ክሰርሑ ከም ዝኽእሉም ትንታኖ ይቐመጥ ድሕሪ ውድቀት አልፋሽር ኣድህቦ ሰራዊት ሱዳን ኣብ ምዕራብ እዩ ዘሎ ወተሃደራዊ መዳይ ግን ከምዚ ዓይነት ምዕባለታት መዳሃሊ ክኸውን ይኽእል ስለዚ እዚ ከምዚ ዝበለ ወተሃደራዊ ታክቲክ ብኤርትራውያን ክግለጸሎም ይኽእል በዚ ድማ ቀዳምነታት ክሰርዑ ይኽእሎም ኢሎም ብወገን ኤርትራ እውን ይብል ተንታኒም ብስንክቲ ኢትዮጵያ እተካይዱ ዘላ ተኽታኺ ምንቅስቃሳት ሙሉእ ኣድህቦ ንወገን ዓሰብ ብሓፈሻም ንሸነኽ ደቡብ ኤርትራም ንሰሜን ኢትዮጵያ ክኸውን ተኽእሎታት ከም ዘሎ ብምጥቃስ ኣብዚ እዋን ምዕራብ ኤርትራን ምብራቓዊ ሸነኽ ሱዳን ክኽፍት ክኸውን ተኽእሎታት ክህሉ ይኽእል ይብል ስለዚ ንኽልቲና ሃገራት ምልዋጥ ስልያዊ ሓበሬታ ኣዝዩ ከገድሰን እዩ ብምባል ካብ ቀንዲ ዛዕባታት ዑደት መራሒ ኢሳያስ ናብ ሱዳን ክኸውን ከም ዝኽእል ትንታነ ይቕምጡም ፕሬዚደንት ኢሳያስ ኣብ ዝዑደት ሓደ ካብ ዝረኸቡም ሰበስልጣን ኣመሓዳሪ ዞባ ዳርፉር ሚኒ ኣርኮ ሚናዊ ኮይኖም ንሱ ናይ ገዛ ርእሱ ዕጡቓት ምልሻት ዘለዎ እዮም እዚ ድማ ካብ ነዊሕ እዋን ብኤርትራ ክድገፍ ፀንሐ ምዃኑ ተንታኒ ዓብዱራህማን ይጠቅስ በዚ ድማ ዑደት ፕሬዚደንት ኢሳያስ ፀጥታውን ወተሃደራውን ሸነኽ ከም ዘሎም መረዳእታ ዝህብ ምዃኑ እዩ ዝገልጽ እቲ ተንታኒ ንቢቢሲ ኣብ ዝሃቦ ትንታኖም ብተዛማዲ ብስንኪ ጀኖሳይዳል ኩናት ካብ ምዕራብ ትግራይ ናብ ምብራቓዊ ግዛኣታት ሱዳን ዝተሰደዱም ብዓሰርታት ኣሽሓት ዝቑፀሩ ተጋሩም ከቢድ ስግኣት ከንፅላሉ ዝኽእል ምዕባለ ብወገን ኢትዮጵያ ይርአ ከም ዘሎ ዘመልክት ሓበሬታ ኮይኑ ወፅሎም ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ሶማላውያን ረስሓት ክብሎም ጸሪፍዎም ፕሬዚደንት ትራምፕ ሶማላውያን ኣብ ኣሜሪካ ክህሉ ኣይደልዮምን እየ ክብል ገሊጾሎም ፕሬዚደንት ትራምፕ ንጋዜጠኛት ትማሊ ኣብ ዝሃቦ መግለጺ ሶማላውያን ስደተኛት ኣብ ኣሜሪካ ክህሉ ድላይ ከም ዘይብሉ ገሊጾሎም ናብ ዝመጽሉ ቦታ ክምለሱ ዝበለ እቲ ፕሬዚደንት ሃገሮም ብገለ ምኽንያት ኣብ ጽቡቕ ኩነታት የላን ኢሎም ብሰሉስ ድሕሪ ዝተኻየደ ኣኼባ ካቢነ ሚኒስትራት ኣብ ዝሃቦ መግለጺ ብቕንዕና ክዛረብ ኣብ ሃገርና ክህሉ ኣይደልዮምን እዮም ድሕሪ ምባል ጓሓፍ ኣብ ሃገርና ምእካብ እንተቐጺልና ኣሜሪካ ናብ ጌጋ መንገዲ ክትኸይድያ ብምባልዩ ኣዘራራቢ ገለጻ ተጠቒሙ እዚ ብናይ ምናእስ ቃና ዘውፅኦ ዘረባ ሰመዚ ኢሚግሬሽን ብበዝሒ ሶማላውያን ኣብ ዝርከብሉም ሚኒሶታ ስጉምቲ ክወስዱ ኣብ ምድላው ከም ዘለዎ ኣብ ዝገለጸሉ ዘለዋን እዮም ሰበስልጣንታ ግዛኣት ነቲ ውጥን ኮኒኖም ኣሎም እቲ ውጥን ካብታ ምብራቕ ኣፍሪቃዊት ሃገር ዝመፁ እሞ ኣሜሪካውያን ዜግነት ንዘሎም ብዘይፍትሓዊ መንገዲ ክኣሊ ከም ዝኽእል ይምገቱም ማንታ ከተማታት ተባሂለን ዝፍለጣ ሚኒያፖሊስን ሴንት ፖልን ብደረጃ ዓለም ኮነ ኣሜሪካ ሶማላውያን ብበዝሒ ዝነብሩለን ከተማታት እየን ትራምፕ ድሕርቲ ንሰዓታት ብቴሌቪዥን ዝተመሓላለፈ ኣኼባ ካቢነ ሚኒስትራት ኣብ ሃገርና ክህሉ ኣይደልዮምን እዮም ብቕንዕና ክዛረብ ሓደ ሰብ እዚ ብፖለቲካዊ ዓይኒ ቁኑዕ ዘረባ ኣይኩን ክብል ይኽእል እዮም ኣነ ግን ኣይግድሰንን እዩ ኣብ ሃገርና ክህልዎም ኣይደልዮምን ኢሎም ትፈልጡ ዶ ሶማልያ ዳርጋ ሃገር ኣይኮነትን ዋላ ሓንቲ የብሎምን ሕድሕድ ጥራዮም ዝቃተሉም ስርዓት የብሎምን ኢሎም ቀፂሉ ንፍልጥቲ ሶማልያዊት ኣሜሪካዊት ኣባል ኮንግረስ ኢልሃን ዑመር እውን ናብ ምንቃፍ ዝኣተዩ ፕሬዚደንት ትራምፕ ኢልሃን ንሰልፊ ዲሞክራት ወኪላም ንፈለማ እዋን ኣባል ኮንግረስ ዝኾነት ሶማልያዊት ኣሜሪካዊት እያ ኩሉ ግዜ ዝከታተላ ዝበለ ትራምፕ ንኹሉ ሰብ እያ ትጸልእ ዓቕሚ ዘይብላ ሰብ ኮይና ኣትስምዕን ኢሎም ኢልሃን ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዘርግሕቶ ጽሑፋ ድማ ኣብ ልዕለይ ዘሎ ክቱር ተገዳስነት ቅፍፍ ዘብል እዩ ድሕሪ ምባል እቲ እምብዛ ዘድልዮ ዘሎ ክንክን ክረክብ ተስፋ ገብር ኢላ ብዓለም እዚ ኢሚግሬሽን ጉምሩክን ኣሜሪካ ICE ኣብ ከተማታት ሚኒፖሊስን ሴንት ፓውልን ዝርከቡ ሰነድ ዘይብሎም ሶማልያውያን ስደተኛት ዒላማ ክገብር
بممحدار ترامب ممرحي كمستهابم نتوطن زفلت حدا سب ني CBS نيوز غليص علم اب سمون سرحيت اب زمر الوان عمايت سبات علما كونو تصبيت كم زغبر اتي بعال سلطان غليصم غازيطا نيويورك تايمز دمان فلما غزه بزعبات زكايت سرحيت صبصبالام وابيت قال نايتي ناي ICE زكاتل كفل دحنت هاجر بزعباتو تنريتو كتب ايدليتن زخون حزبيم عليت مسرت بزغبر منغديم علما كم زي غبر دما غليصام تحغاغازي صحافي تريشا ماكلاولين اتكفل إميغريشن غمركون علتاويو حقታት هاجر اب تكبر زوع ليلام حدا سب علما زغبرو عليت وي بهرو زي كونس زي حقاو منغدي اب هاجر مهلاوي اتبل كنتيبا ميني بوليس جاكوب فري ابو زهابو غايز امغليص دمام بايسي زكايت سرحيت نغب مسرح متحاس مالت يلوم لتخبابي زمرحو عكرات اب زهابو حبريتا مسرت استات 80,000 ሶማሊያዊ መበቀል ዘሎ መስባት አቡ ይነብሩም በአብዛሐ ድማም ዜጋት አሜሪካ ኤሎም አብዛሐ ሓለፈ ሰሙን ሓደ አፍጋናዊ ብዝተኮሰ ጥይት ክልተ አባላት ሃገራዊ ሓለዋ ድሕሪ ምውቅዑም በዓል መዚ ኢሚግሬሽን ጉምሩኽን አሜሪካ ዝወሰዱ ስጉምታት أحيل ويزلم سوماليا نوي حمتا زمرحا سياد بار دحري مماتم اتهاجر أبو حد آتات ركبو كينام كاب 19 9 آتحيز المام بزحات سبات نهب أمريكا كم زعتو اتصبت أبي ملاخد عم منيسوتا زركبو مرحتيم نوت ان ترامب كونين مولوم Somalia, which is barely a country, you know, they have no anything. They just run around killing each other. There's no structure. I don't want them in our country. Their country is no good for a reason. Their country stinks, and we don't want them in our country. I could say that about other countries too. We don't want them to hell. We have to rebuild our country. You know, our country's at a tipping point. We could go bad. We're at a tipping point. I don't know if people mind me saying that, but I'm saying it. We could go one way or the other, and we're going to go أوروبيان كوينات كوجنا ينقص عصلو قبل بريزيدنت روسيا فلاديمير بوتين أتنك قلم بريزيدنت روسيا فلاديمير بوتين لحلف سلوس نحيلتات أوروبا مس روسيا كوينات تجميرا موسكو كتواقع دلوتم خانا كمون سعرت حيلتات أوروبا عزيف وصمسل زخنم ولا نوع السلام زدرادر سب كم زي ترف أتنك مالهم دحرتي أب يوكرين زكاير زلو كوينات دحركا لا كوينات عالم أب أوروبا قتال الجيش استبحلو خينم روسيا نتبع حيلتات أوروبا أمريكان زدقف أزياء زنا أساتو قريبت هاجر كتسعراي كعلتنيام يوكرين حيلتات أوروبان بوتين أبي كوينات يوكرين أنت تعويتهم شعو نحد عبال نيتو كتقع كم زغل بترقاقامي أتنكيهم يام ازي كسي بوتين بترقاقامي كم عشنت نتسيقوام منيستر قدات وزعي هنغاري بيتر سيجدارتو أوروبا أنزار روسيا كوينات دالو كم زلا أتنكيو زبل المجلسات أما عقنا زينا روسيا بزملكات بحد ريبورتر سحست بوتين روسيا مس أوروبا كوينات كتقبر كم زي دل قليزهم بوتين أوروبا هندبت مسانا كوينات كتجمر انت دليان انت جميراتون إلوم شعو نا أوروبا بقول تفكو دائم بتوسخي أبي يوكرين استخايدو كوينات مولو كوينات كم زي كونن أوروبا نزعل سلام ترامبون يعنكو فولو بمبالي كسيسوم بوتين أبو حلكات كلش عشران كلتن عسرتات عشحات سراويتنا بيوكرين دحري موفارم دحري عمقوت زحلو كوينات أب منغو روسيان معرباوين زعبه قطب مخاني تغريزهم سبب سلطان أمريكا كم زلو أبت كوينات للحادن بخلة مليون روسياوين يوكريناوين دق تبعتو كم استقوتو اللي قلز يوكرين يخون روسيا جن نزي كيساراتات أي جلسانيان بوتين حيلتات أوروبا بريزيدنت أمريكا دونالد ترامب التي أب يوكرين زكاير زلو كينات دون مبال زقبل وزلو فتنتات دحريو نروسيا سلام كم زي دلي منتي كخسام نموسكو فصم تقبالنت كم زي بلوم زفلطو إمامتات بمغرب يعنكو فولو كبليو كسيسوام من أوروبيان بوتين حجرات أوروبا مس روسيا زلون ركب بمقراص أب قدا يوكرين كاب زكاير زنبر زرب سلامن النبسن كم زعصوا بمغلاص أب جنو كينات ينزلو عليهم مسدحنت من قدار إثيوبيا بزت أساسر جبنات تخشوم زنورو بعد تكتكر يوحنس دانيال كبيت ما أسرت كوس وتعزيزهم عبد العلواي بيت فردي فيدرال قدم يفولي بيت فرد جبن مسدحنت من قدار إثيوبيا بزت أساسر جبنات استخصص يوحنس دانيال جون دانيال نما أسرت فريدو نايم أسرت جزهم أو خرس لازنبرة كبيت ما أسرت كوس وتعزيزهم عقاب حقي استودبن سجره غراو قديات مينستر فتحم اتانا فريد كاب عدي سبا ناب مغلم كلتشن 16 ورحات كرمتي اب درو بعل عشندا كتبر دلوتي يا بمبال ب 16 حسك كلتشن 16 اب لعلي يوحنس دانيال جون دانيال امانيال موجام ناتنايل وندوسن إلياس دريبام يديديا نزانس زرزر كس قريبهم بسنك علتاو كنتات عيرجن اتا بررات تسريزام توقعسي كابتن فاريت كوردوز تنغرم خوينم اتا فاريت بغديتا كتبر كم زلوان كم زي وردن اتوم مسترفو توقعس دما كابتن فاريت كيوردم كم زخلكلو من اتوم تيكتوكرات تخيسوم يوم نزحالفه لعل حدا عام تاثيرهم صنيحم تخصصي باتيز تخصصوا عنقص حقي جبرنيات كوينم ترخيبهم بيت فردي لومي نتعقب حقي زقرب امام ما اسرتن ناي تخصص مقلال فردنيو ريو وسان هيبم بزي مسألة تيجي تخصص العنقص حقي قليل
ቀሊል ማእሰርቲ ስለዘጠቃልል ቀዳማይ ተኸሳሲ ናይ 1 ዓመትን 4 ወርሕን ተፈሪዶም ካልኣይ ሳልሳይን ሻድሻይን ተኸሳሲ ን8 ወርሕን ራብዓይ ተኸሳሲ ድማ ን10 ወርሕን ንክቕፅዑ ወሲኑ ነይሮም ስለዝኾነ ላዕለዋይ ቤት ፍርዲ ፌደራል ቀዳማይ ፍሉይ ቤት ፍርዲ ገበን ተኸሰስቲ ኣብ ማእሰርቲ ዝጸንሕሉ ግዜ ድሕሪ ምሕሳብ ክፍትሑ ውሳነ ሂቡ ይብል እቲ